السلام علیکم دوستو، امید کرنا تساں ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا اپنا دوست عدنان کشمیری اور ایک نویں ویڈیو نے نال حاضر ہویا۔ اج اساں موجود ہاں کریٹا نا ایک بڑا ہی خوبصورت گراں آ، سروٹا جس کی آخیا جانا آ۔ ٹھیک ہے، اساں اتھا نی تساں کی ویڈیو دساں، اساں نے نال چاچو ہور ایک موجود ہیں، انہاں کولوں پوچھساں کہ اتھا نے لوگ زیادہ تر کیڑے ملک وچ ہن اور اتھا نے جڑے مقامی لوگ رہنے والے ہن، انہاں نا مطلب کہ کیا کم کرنے ہن، کیا روزگار ہے، اور باقی اتھا نے علاقے نا پوچھساں کہ کیا سسٹم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک؟ اللہ نا شکر۔ سر، تساں اپنا تعارف کرائی چھوڑو پہلے۔ ماڑا نام صغیر احمد۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے جڑے اتھے نے زیادہ تر لوگ ہن، اے کتھے ہن؟ سارے یورپ ہی تقریباً۔ تے جڑے باقی لوگ اتھے مقامی لوگ رہنے والے ہن، انہاں نا ذرائع معاش کیا ہے، او کیا کچھ کرنے نے اتھے؟ کھیتی باڑی کرنے نے یا کھیتی باڑی اے کرنے نے۔ یا سرکاری نوکریاں شوکریاں کرنے؟ نوکریاں بھی کرنے بعد۔ ٹھیک ہوئی گیا۔ تے تساں کیا کرنے ہو؟ میں فی الحال کچھ بھی نہیں۔ اچھا، بس زندگی رکھی ہوئی ہے، تو کدرے کم کری نا، کدرے نہیں کری نا، بیمار بندہ۔ ٹھیک ہوئی گیا۔ تے اس جگہ کی سروٹا کیاں آخنے؟ کوئی اس نے بارے تساں کی کوئی معلومات ہے؟ کوئی پتہ نہیں۔ ٹھیک ہوئی گیا۔ تے سروٹے نا جڑا ایریا ہے، اے کتنی ک آبادی ہوسی تقریباً اس سروٹے نی ہے جڑی؟ نہیں پتہ۔ اندازاً ویسے۔ تے کیڑی کیڑی اتھا برادری ہے، کیڑی کیڑی فیملی ہے اتھا؟ فیملی راجے بھی ہے نے۔ نہیں، زیادہ اکثریت کس نی ہے اتھا؟ راجے نی تے گجراں نی، دو برادری جڑی ہے۔ جٹ شٹ کوئی نہیں اتھا؟ جٹاں نے تھوڑے جے گھر نے۔ اے تاں کچھ زیادتی ہوئی گئی ہے، جٹ کوئی نہیں تے۔ ہاں، تھوڑے جے گھر نے۔ چلو ٹھیک ہوئی گیا جی، بہت شکریہ تساں نا۔ چلو تساں کی اساں اے ڈرون کیمرے نی مدد نال ویڈیو شیڈیو دساں۔ تے جڑے بھیناں بھرا اساں نے چینل اپر نویں آئے نا، اساں انہاں نا ویلکم کرنے آں۔ ویڈیو اگر چنگی لگا، ویڈیو کی لائک کری تے چینل کی لازمی سبسکرائب کرنا۔ انشاءاللہ جلد نویں ویڈیو نال ملساں۔ اللہ حافظ۔